السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ومنهم أميون لا يعلمون الكتاب إلا أماني وإن هم إلا يظنون. فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میار جل و مڑاداریں بلوچ قوم، زند ءِ پڑ و میدان پہ بنی آدم ءَ انت۔ اے زند ءِ وقت و روچ و اے میدان مٹ کپگی، مقابلہ کنگی، مسابقہ کنگی، میچ کنگی میدان و پڑے۔ ہر کس گیشتر جہد کنت، ہمینکدر گیشتر دیما روت۔ و ہر کہ کہ وتا شل و سست داریت، ہمے اندازہ پشت کپیت۔ اے مبارکیں آیت ءِ تہا بنی اسرائیلی ہما نسلانی گپ و خبر بیت کہ آ وحی ءِ نزول ءِ دور ءِ بنی اسرائیلی۔ وحی یعنی کلام اللہ۔ اے ہمشانی ہیل و عادتانی گپ۔ اے دوران اشانا وتی ہما پتی و پیرکی نسبت بس ات و پہ ہمائی ہرسند اتنت و ہمارش چیر گہت ات و ہمارش بر دات ات و ہمائی سرا منجار ات۔ حالانکہ زند ءِ ہچ جیڑہ اے پیمیں نیست کہ پیشی مردمے ءِ یک کارے مرچی دور ءِ واسطہ شر بہ بیت۔ مرچی اڑے بوتا، کوہنیں دورے ءِ مردم، کوہن گوستگیں زمانگے آ را بگیشے۔ چون مرچی کہ گژنگے ہما نام، ہما آپ کو۔ لیکن اشاں چہ حقیقت ءَ دور بوت اتاں، نوں ہمے بے حقیقتی گاری اشانی دود و رہبند بوت ات، اشانی دین و عقیدہ و ایمان بوت ات۔ و ہنچو بیت ہم انسانی چاگرد ءِ تہا۔ رندا کہ حقیقت ءِ جاہا رسم و رواج کایاں و ہشکیں گون کپگ کایاں، مردم پشت کپیت و پہ لہتے دروگین و فرضی چیزاں وت دلبڈی دنت و تسلی دنت و وتی وقتا گوازینی۔ ادا اشانی بابت ہم فرمان کہ منهم امیون، اشانی تہ لہتے انچیں مردم کہ اشانا چہ وتا ہچ پیمیں علمی و سوادی و کمال و قابلیتی نہیں۔ اشانی گورا چی ہست؟ الا امانی۔ امانی ادا مقصد آیانی دلی تمنا و آرزو کہ گوں حقیقت ہمراہ نہ۔ حقیقت ایمان و عمل صالح، اشاں آئی بدلا وترا پہ ہمے خبرا تسلی داتا کہ مئے پت و پیرک نیکیں مردم بوتگ و ہمایانی نام، ہمایانی عمل، ہمایانی کلیں چیز مارا بس۔ یکی و دومی چہ وتا جوڑ کرتگیں دروگ۔ تمنا و آرزو یکے، یعنی یک چیزے کہ حقیقتی نیست، ہمارا آرگ و دومی چہ وتا دروگ ٹاہینگ و آیانا اللہ کلام ناما ہور جنگ و مردمانا باور کنائینگ و پدا وت ہم باور کنگ۔ ہمے اندازہ چہ حق و حقیقت ءَ۔ ومنهم امیون لا یعلمون الکتاب۔ وانندہ نہ، کتابا ہم نہ زاناں۔ الا امانی، بغیر تمنا و آرزوے کہ آیانی دل ءِ تہا پاد کے، بغیر واہگے کہ آیانی دل ءِ تہا پاد کے۔ وان هم الا یظنون، و بغیر دروگے کہ چہ وتا ٹاہیننتے، و ادا یظنون مفسرا معنی کرتہ دروگ۔ چہ وتا ٹاہینتا داتا۔ ادا دومی آیت آخر دو نکتہ باز توجہ کرزینا اے قول بارت۔ فویل للذین، ویل یعنی تباہی، چونیں تباہی؟ ویل جہنم نامانی تہا ہم یک نامے۔ ہما تباہی کہ ہچ قدے و حدے و اندازہ نیستی، ہنچیں تباہی کہ ہچی پشت مگیجی، آ ہم ویل۔ یعنی تباہی کہ جہنما برو۔ و ظاہر ہے کسی کہ آئی ایمان و آئی باور اے پیمنا، آئی جاگہ جہنم، ہچ دگہ راہے و جاہے پش نہ کپتہ پرائی۔ باقی اے خبر کہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام و آئی نام کلمہ، آئی آورتگیں شریعت باوری ہے، آ پہ حق و ثابت بوگ باوری ہے، تا ہما روچے کہ آئی بدلہ دگہ رسول و پیغمبری نیاتک۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام تشریف آوری و اللہ رسول جہتا دنیا دیما ظاہر بوگ، آ گڑا ہمے حیثیت حضرت عیسیٰ علیہ السلام بی ہو۔ مئے باور ہمے بی کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام چہ اللہ طرفا ہرچی آورتا آ حق و راستا و آئی جند ہم پہ اللہ رسالت و پیغمبری حق و راست۔ و ہمے شان و ہمے معیار و درجہ حضرت عیسیٰ علیہ السلام۔ وقتی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ دوئیں واجہانی حیثیت وتی وقت و وتی جاہ و وتی اندازہ درست قابل قبول سر و چماں، لیکن نوں سکہ و کلمہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نوں اشان چی؟ لا یعلمون الکتاب، کتابا نہ زاناں۔ و جند پدا اے حالش بو کہ فویل للذین یکتبون الکتاب بایدیہم۔ اے دگہ طائفہ چہ بنی اسرائیل۔ دگہ یک عیبے اشانی وانندہ یانی تہا۔ یکے آیانی ناوانندہ یانی ہمشیں کہ چہ وتا دروگ بندنت و کتاب تہا ہور جننت و شامل کننت۔ و دومی ہما کہ چیزے وانگ و نبیسگ زاننت، چہ وتا نبشتہ کننت و لکھنت و کارنت کہ اے اللہ کنت۔ ادا فرمان کہ فویل لهم مما کتبت ایدیہم وویل لهم مما یکسبون۔ دو چیزے اشانی واسطہ تباہی۔ یکے وتی دستانی ذریعہ ہما دروگا کہ نبشتہ کنن، اے یک تباہی پر آیاں سامانے، وویل لهم مما یکسبون، و ہمے کارا کسب و روزگار کنگ، اے ہم پر آیاں تباہی۔ اے ہما یہودی کہ آئی گورا تورات موجود۔ آ تورات تہا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شناخت موجود ہے۔ حضرت ابن عباس رضی اللہ عنہ و یا دگہ بزرگواران چہ حضرت عبداللہ ابن عمرو ابن العاص جست کو کہ واجہ زبور تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہا بابت چیزے ہا؟ زبور کہ حضرت داؤد علیہ السلام سر نازل بوتا، آئی تہا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعارف پجاری چیزے ہست؟ آئی جواب دا، بالکل ہما چیز کہ قرآن تہا ہست پہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہما چیز زبور تہا ہست۔ اشی معنی اشی پدا انچو کہ حضرت عبداللہ بن سلام رضی اللہ عنہ گوشت، ہما پجار و شناخت تورات تہا ہم ہست، بلے چونش کو؟ یکتمون، فویل لهم مما کتبت ایدیہم، فویل لهم مما یکسبون۔ ادا یعنی کسب اگر، بلے آیا اودا اللہ کلام و اللہ گپ و حکم چیر دات و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم منکر بوت۔ ای یعنی قومیت کہ اشان وتا شر کنگے بدلا وتی خرابی ءَ را دگرانی سرا برمشگ ءِ سبب جوڑ بوت۔ اے دگہ قوم و قبائلاں چارت کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے دعویٰ کن کہ من چہ آسمان خبر کناں، ہمے خبر ءَ یہودی گوشگا انت۔ اگر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خبر راست انت، چاریں بارے یہود گوں آئی چے رویہ اختیار۔ گڑا یہودیانی یک مثالے و گوستگیں من شمئے درس ءِ تہا ما شما اشکت کہ لہتے خاصیں مردمانی دیوانا کہ بنشتینن گوشتش کہ ہاں، پیغمبر برحق ہمش، ہما کسی کہ مارا آئی انتظار و ودارے، آ ہمش آہتا۔ و پدا وقتی کہ وت ما وت بوتا مڑتن تش گوں وتی ہمے مردمانا کہ شما مسلمانانا چیا گوشت گو کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمش انت و آئی ٹک و نشان ہمش۔ اے آئی حالت ہے۔ نتیجہ ہمے درخت کہ اللہ رب العزت وتی دین بیرک و پرچم برز و بلند کرت و اللہ پاک آیانا چہ کٹ و میدان و ملک و میراثاں دست گوج کو، ول گوج کو، در پدر و خاک پسر بوتن و انگت ہم ہما حالت و ہما بیماری و مرض تہا گرفتار۔ زمانگ ءِ گردشاں مسلمان چہ وتی ایمان و اعمال ءِ کمزوری ءِ وجہ ءَ چہ آ راہ ءَ پش کپت۔ پمشا شیر کہ چہ جنگل ءَ دور کہ روباہ ہر کس کہ میدان ءَ قبضہ۔ تو مطلب ایش کہ اللہ ءِ اے کلام نازل بوتہ پہ رشد و ہدایت ءِ واسطہ و ہما قوماں کہ اللہ و اللہ ءِ رسول ءِ خبران نہ زرتہ آیانی انجام چی بوتہ۔ مرچی ہم اگر ہر قومے کہ پہ ہمے خبرا دلمانگیں کہ منا ایوکا منی نام بسیں، اللہ ءَ را اے چیز قبول نہ انت۔ اللہ رب العزت ہما عمل ءَ لوٹی کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و آئی صحابہ کرام و اے دانکاں و شمئے مرچی دیوان سر بو۔ اللہ رب العزت کمی و کوتاہی اندر گزر کنات و اے دمانوکانا چہ من و چہ شما قبول کنات و مئے و شمئے دنیا و آخرت کارا بیایات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔